السلام عليكم الاخوان، بونسوار اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صرات العاده باش تشوفوا كينتي جديد ديال غدا ديمونش لو 14 12 2021 رينيون ان كورس 6 في الهي 3900 مترو 95,000 ديال الاورو. هاد لا كورس تخي اوفيرت، دونك غيتقاتلو عليها. كاين مجموعة د الخيول لي ممتازة، غنحاول نمشي احسن ما عندي ونعطيكم احسن ما عندي في هاد الكينتي كما البارح. دونك بالنسبة للفيديو ديال البارح عطيناكم هاد لو جو هذا وجينا لكم سيليكسيوني، عطيناكم 4 12 5 وزدتكم جوج علامات استفهام يعني دوبل اكس، ودخل هاد النويمرات هادو تدي جوج ديزوردرات اي لي بونيس دو 4 اي لو بونيس دو 3. دونك هنا كان اللعب تسجيم لي كاين هنا 4 5 وتقدر تشدهم باز وتهبط معاهم في الكوارتي وفي التيرسي، تدخل هاد النويمرات لهنا وتشد كلشي. دونك بالنسبة للعب ديال جروب اون لي كينتي فيب، هنا الكوارتي هنا 5 10 4 12، و هنا هاد اللعيبات هي 5 4 8 10 اكس 12 هنايا. دونك كنلعب ساهل، مهما كاين 4 12 5 باز او تزيد معاهم 10 او 8 من لهنا وتلعب. هذا هو لو جو اللي كان البارح. كينتي مشى، نشوفو ديال غدا وشنو غيخرج لينا فيه. On commence avec le numéro 1, c'est Ewell Black, l'entraîneur Graal. Le joker est 70 kg 11 نتا تقول على هاد لونغر دو 4 ans. Premier, 9e, 4e, 3e et 4e. Donc pour moi غالب 3 4 7 6 et 10، مي كان خفيف في البوا 64 كيلو اونس يعني بليس 6 كيلوغرام ديال الثقل. هنا ديجا مشى ب70 كيلو ما جاش في اوتوي كان كينتي. دونك كنظن بان تقلوه بزاف، بور موا واخا غيمشي فافوري اوتوماتيكمون سي مور. Et on continue avec le numéro 2, c'est Santo Domingo, l'entraîneur d'Aze. Le jockey Sharon 166 يوم مجرى رونتري، مي داير 5e 4e برومي 5e في لاميزيك نتاعو. دونك كيبقى غالب ال11 من الخيول الممتازة غدا. بالنسبة لي هاد الجوج غادي ناخدو غدا هنا كطوكار. إلا مشى فافوري راه مزيان يتلعب. Donc on continue avec le numéro 3, c'est Valentine, l'entraîneur d'Ise. Le jockey Goué Fnick, 2e, 1er, 7e, 3e, 7e في لا ميزيك نتاعو. دونك 68 كيلوغرام على هاد الفيميل، قبل منا مشات ب66 و طوكارا وجات في اوتوي نيت. دونك كتبقى خاسرة مع التسعود هنا وخاسرة مع الواحد، وغالبا 4 7 6 10. بور موا 3 غدا ماغري يعطيوها فافوري. انا زادو عليها 2 كيلو ديال الثقل، غادي نلعبها هنا حدا الجوج لان عندي خيول وحده اخرى لي مرشحها كفافوري. Et on continue avec le numéro 4, c'est Baron de Berly, l'entraîneur David Coutin. Le jockey Nabit 3e 6e 3e femelle de 4 ans. Donc 68 كيلوغرام تاع تقول، خاسرة مع ال1 و 3 و 11 وغالبة 7 10 اي 4. زادو عليها حتى هي 2 كيلو ولالين ديال الواحد. انا هاد لالين ديال الواحد صراحة ما عجباني هاد الطروة اللي دخلت ليه عفوا. دونك الكات 66 كيلو، زادو عليه تا هو 2 كيلو، وهنا كيبقى خاسر بعيد مع ال11، مي غنعطيها لا شونس ديالها ك اتونسيون. دونك لو نيميرو 4 سي اور اتونسيون.
Et on continue avec le numéro 5, 6-1, l'entraîneur Franck Nicole, le jockey Zoliani, deuxième, cinquième, dixième et troisième. هادو راهم اللي فافوري اللي غيعطيوكم. اونغر de 4 ans pour moi خاسر مع 7 براسو غدا وموحلش. دونك هاد 5 على حساب لونطرينور غادي نلعبو هنا ك attention. Et on continue avec le numéro 6, R Commodore, l'entraîneur Melmel, le jockey de Sauter. Donc 6 خاسرة مع 12 deux fois ومع la ligne 7, 4, 3 et 1. Pour moi, automatiquement, c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Henri le Fasseur, l'entraîneur Mérien, le jockey réveillé, quatrième, deuxième, troisième et deuxième. Donc qui est en forme, qui est placé. Pour moi, qui est خاسر مع 1, 3 deux fois ومع 4 وغالب 10 et 5 غنعطيه هو لا شونس ديالو هنا ك توكال. Et on continue avec le numéro 8, Thorsten, l'entraîneur Fouine, le jockey da Silva, deuxième, cinquième, quatorzième, neuvième et deuxième في لا ميزيك نتاعو. دونك بصراحة هاد الفوين عزيز عليا، مي العود ديالو جاي من البلا يقدر يكون طلق رجليه تما، هو خاسر مع طروا غنحتارمو وغنلعبو ك اتونسيون بالحمر، يعني تخسر عليه 12 درهم ويموت. المهم الى عندك شي باس تلعب اولا بور نون بارتون، الى كان شي نون بارتون المهم خصو يتلعب. Et on continue avec le numéro 9, Extra Well de Porto, l'entraîneur serreur, le jockey Smilder. Donc 9 كيبقى غالب 3 من الأحسن خيول غدا. Donc pour moi 9 غدا راه فافوري غنلعبو أنا. Et on continue avec le numéro 10, c'est Dinosaur, l'entraîneur Marc Roland, le jockey Philippe Perron, 65 kg ونص تقول 13e, premier, 7e, 5e. donc مشى مع لا لين دار 13e بقى غالبو 13, 4, 7 et 6. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 11, Golden Witch, l'entraîneur de la Roche Mel, le jockey Fascinade, femelle de 4 ans, 3e, 6e, 5e. donc غادا في تحسن malgré خسرة مع 13. pour moi c'est une outsider. هاد الفيميل غلبها هنا ك outsider. Et on continue avec le numéro 12 et Léner Gretz, l'entraîneur Lendres, le jockey Lefebvre, rentré 253 jours مجرى, deuxième, premier, 5e. donc قدرت هو مع الويت تخسر عليه 12 درهم, مي كيبقى خاسر مع 2 و 5 و 3 غالب 6 2 فوا, يعني ما مقنعش. automatiquement c'est mort. Et on continue avec le numéro 13, PK Lena, l'entraîneur Bresso, le jockey Rodriguez, femelle de 4 ans, 64 kg ديال تقول, premier, deuxième, arrêté, premier. donc pour moi كتبقى غالبة 11 3 حتى هي غدا جايبين فيميلات مزيانين غنلعبها كفافوري. Et on continue avec le numéro 14, donc Endless Risk, l'entraîneur Aker, le jockey Meskam, خفيف le poids, Ongar de 4 ans, deuxième, 6e, 3e, 5e. toujours كيقلب على لا بلاص نتاعو. donc pour moi 14 ما تقدرش تجي وتقتلو, وغادي نلعبو هنا ك outsider. Et on continue avec le numéro 15, Musique Delemo. donc
l'entraîneur Marion, le jockey Oliver Juin, femelle de 4 ans, premier, 13e, 4e, 11e. Donc تا 12 راه عنده مونك دو تيران، دونك ما عمرو ما دار اوتوي، داكشي علاش قتلتو. والكانز تا هو ما عندوش تيران، غادي نقتلو مالغري عنده جوكي شويه ما بس اللي غيدير لا باز راه يزيدو. انا نقدر مثلا نلعب وندير باز زيدو فشي 12 درهم. Et on continue avec le numéro 16 et terminé هاد الكينتي ديالنا. C'est Rock of Silver, l'entraîneur Moniette, le jockey Manso, deuxième Flay, troisième arrêté, deuxième et quatrième fait la musique عنده. Donc pour moi 16 ça هو c'est un étranger براني على لا كورس ديال غدا، لازم نديرو منو حيطة وحذر. وغنزيدو هنا مع خفيف في البوا كا اوتسايدر. دونك تا هو غادي ندير ليه فرماك علامة استفهام، يعني ماشي شي عود ديال لا باز، مي لازم دير منو حيطة وحذر. هكا الاخوان نكونو سالينا الكينتي ديالنا وختمناه. 8 نويمرات بين فافوري اوتسايدر توكار، 3 نوامر بقاو في اتونسيون وصافي. دونك هنا بار اكزومبل هاد الويت نقدر نقصو، وهاد الساز نقول لكم خسروا عليهم غير 12 درهم، بقاو لكم 9 نويمرات في كلشي. وبقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كين تي في. ما تنساوش لي لايك الفيديو نتاعنا، بارطاجيو مع صحابكم. بون شونس ا توس اي ا توت، ميرسي، والله يعاونكم الاخوان.